سلام میفرستم به همه شما عزیزان، به بینندگان بنیاد گرامی رادیو آزادی و به همه اون نفرانی که هر صبح ما رو در آزادی ویدیو کانال رادیو آزادی در یوتیوب تماشا میکنن. شادی گلخوجی هستم. ساعت 7 به وقت پراگ در خدمت شما. امروز پنجشنبه است 11 اپریل و برای شما روز بابرار میخواهم. و پیش از اون که به خبرها توجه کنیم، اول درباره وضع باد و هوا میگیم. در پراگ حرارت هوا نسبت روزهای قبلی به مراتب پایان رفته و گرمی روزانه همگی 9 درجه را تشکیل خواهد داد. هوا باشد امروز ابری است. در مسکو نیز هوا ابری خواهد بود. گرمی 10 درجه را نشان میدهد. در دوشنبه آب و هواشناسان امروز گرمی را 20 درجه پیشگویی کردند. به گوی روزی بریدن باران کوتاه مدت از احتمال دور نیست. مقامات انتظامی تاجیکستان خیرالله رحیموف مدیر سابق شرکت دولتی توجیک ای را دستگیر کردند. یک منبع در نهادهای انتظامی روز 10 اپریل به رادیو آزادی گفت رحیموف با سوء استفاده از مقام و تصرف مال و ملک غیر متهم است. با گفته مصاحب رادیو آزادی، سبب بازداشت او در آن است که خیرالله رحیموف در سندها $200,000 را زیاد نشان داده است. به قول او عین زمان خیرالله رحیموف در بازداشتگاه شهر دوشنبه نگاه داشته می شود و پرونده او را مفتشان ریاست تفتیش پرونده های جنایتی مخصوصا مهم دوستانی کل تحقیق می کنند. خیرالله رحیموف را بعد 3 سال کار در شرکت توجیک ایر ماه ینور امسال از مقام برکنار کردند. مدیر سابق یگانه شرکت ملی هواپیمایی تاجیکستان بعد از آن از وظیفه گرفته شد که رئیس جمهور امامعلی رحمان کار شرکت را در یک جلسه سخت تنقید نمود. پرزیدنت روز 29 نوامبر سال 2018 گفته است که مقامات توجیک ایر هواپیماهای عظیم بوینگ را گرانتر از قیمت اصلیش خریدند. رئیس جمهوری تاجیکستان در این جلسه به مقامات تفتیشاتی دستور داده بود که فعالیت مالی توجیک ایر را تفتیش کنند. دلشاد اسمت الله زاده رئیس فعلی شرکت در صحبت تلفنی با رادیو آزادی گفت که عین زمان تفتیش فعالیت توجیک ایر ادامه دارد ولی او از بازداشت خیرالله رحیموف خبردار نیست. در دوستانی کل تاجیکستان خبری مذکور را تصدیق یا رد نکردند. با رادیو آزادی همین گونه میسر نشد که با نزدیکان خیرالله رحیموف نیز صحبت کند. در گذشته گروهی از کارمندان توجیک ایر خیرالله رحیموف را به آن متهم کرده بودند که در زمان مدیریت او هواپیمای بوینگ 767-300 که 30 سال سابقه پرواز داشت آن را خریدند و بعد مدت کوتاهی از استفاده ماند. شرکت توجیک ایر یگانه شرکت دولتی هواپیمایی تاجیکستان سالهای طولانی است که مشکلات مالی دارد. با وجود قبول برنامه‌های دولتی برای به پا خیزاندن آن احوال شرکت بهینه نشد و پرواز هواپیماهای آن اول سال 2019 قطع گردید. دخالت زیادی دولت به کار شرکت، استفاده هواپیماهای آن به منفعت خصوصی افراد با نفوذ و همین گونه رقابت ناسالم از طرف شرکت خصوصی سامان ایر را یکی از سبب‌های فلج شدن توجیک ایر می‌دانند. و بینندگان عزیز، اگر این خبر برای شما جالب بود میتونید تفصیلاتش را از سامانه ما www.azadi.org بخونید. نظام‌الدین زاهدی سفیر تازه تعیین تاجیکستان در ایران گفت که کوشش برای بهبود مناسبات دو کشور از هدف‌های اساسی کاری است. امید داریم که جانب ایران نیز برای عملی شدن این نیت ما را دستگیری میکند. قرصک از دو دست میشود، گفته است او روز 10 اپریل در صحبت با رادیو آزادی. نظام‌الدین زاهدی 62 ساله که 3 سال اخیر در مقام معاون اول وزیر امور خارجه کار کرده است، روز 10 اپریل سفیر تاجیکستان در ایران تعیین شد. سفیر سابق نعمت الله امامزاده ماه فوریه از این وظیفه آزاد گردید و دوام 2 ماه این کرسی خالی بود. با جای زاهدی به مقام معاون اول وزیر کار خارجه تاجیکستان دیپلمات دیگری به سابقه خسرو نوزری تعیین شد. او تا این دم سفیر تاجیکستان در مصر بود. تعیین شدن زاهدی به مقام سفیر تاجیکستان در ایران یک ماه بعد از آن صورت میگیرد که جمهوری اسلامی هم از سفیر نو خود را در تاجیکستان معرفی نمود. محمد تقی صابری که میانه‌های ماه مارس در دوشنبه به کار آغاز کرد جایگزین حجت الله فغانی شد. یک دیپلمات دیگر توجیکی زاهدی را از نزدیک میشناسد. در صحبت با رادیو آزادی گفت که یک سبب تعیین معاون اول وزیر امور خارجه تاجیکستان به مقام سفیری در ایران پاسخ به تصمیم تهران است. صابری تا زمانی به تاجیکستان آمدن معاون امور اداری و مالی وزارت کار خارجه ایران بوده است. انتخاب زاهدی به این وظیفه تصادفی نیست و او میتواند در پیشبرد مذاکره ها با ایران در این مرحله حساس خدمت کند.
мекунад, гуфт мусоҳиби радиои Озодӣ. Ин дипломати огоҳ аз ҷумла афзуд, ҳоло Тоҷикистону Эрон дарк мекунанд ки муносибатҳои сиёсӣ бояд беҳтар шаванд ва ҳарду ҷониб ҳам мефаҳманд ки бояд дар равобити онҳо тағйироте сурат бигирад. Дар солҳои гузашта бахусус дар давраи раёсати Маҳмуди Аҳмадинажод Теҳрон таваҷҷӯҳи махсус ба Душанбе дошт. Бо сармояи ин кишвар дар Тоҷикистон тарҳҳои бузург аз ҷумла нирӯгоҳи Сангтуда-2 ва нақби истиқлол дар гарданаи Анзоб сохта шуда, раҳбарони ду кишвар ҳар сол дар айёми баҳор бо ҳам дидор мекарданд. Аммо баъди соли 2015 ҳамкориҳои зич ва доду гирифтои тиҷоративу иқтисодӣ хеле кам шуд ва ҳоло зоҳиран ҳар ду кишвар ба марҳилаи бозбинии ин робитаҳо ворид мешаванд. дирӯз дар шаҳри Брюссел сарвазири Британия Тереза Мей ва раҳбарони Иттиҳодияи Аврупо мувофиқат карданд ки Брекзит ё худ беруншавии Британия аз Иттиҳодияи Аврупоро то 31 октябри имсол тамдид кунанд. Раҳбарони Иттиҳодияи Аврупо ва Британия тасмим доранд ки бори дигар ин равандро дар моҳи июн баррасӣ намоянд. ва бино ба натиҷаҳои интихобот парлумони Исроил ки рӯзи сешанбеи 9 апрел баргузор шуд, Биньямин Натаньяҳу бори панҷум ҳукумати Исроилро раҳбарӣ хоҳад кард. шумориши 97% баргаҳои рай нишон дод ки ҳизби Ликуди сарвазири Исроил Биньямин Натаньяҳу дар интихобот пешсаф аст. ин ҳизб ҳамроҳ бо ҳампаймонҳояш дар Кнессет ё Маҷлиси Исроил соҳиби 65 курсӣ шудааст. пирӯзии Натаньяҳу расман эълон нашудааст, вале президенти Исроил Реувен Ривлин ҳафтаи оянда машваратҳояшро барои таъсиси ҳукумати нав оғоз мекунад. Маҷлиси Исроил 120 курсӣ дорад. Натаньяҳу аз соли 2009 ба ин тараф ҳукумати Исроилро раҳбарӣ мекунад. сарфи назар аз шурӯи пажӯҳиши ҷиноӣ нисбати Натаньяҳу, вай аз маъруфияти зиёде бархурдор аст. вай ҳамчунин аз сӯи ҳукумати Доналд Трамп пуштибонӣ мешавад ва дар ҳоли ҳозир эҳтимоли ба фасодкорӣ муттаҳам шудани Натаньяҳу мавҷуд аст. бармегардем ба хабарҳое ки марбут ба Тоҷикистон аст. мақомоти Русия ба як ҷавони тоҷик ки ҷони худро дар хатар гузошта барои боздошти як марди мусаллаҳ кӯмак расонд, изҳори сипос карданд. Алиназар Баҳодурови 21 сола рӯзи 4 апрел аз намояндаи Вазорати умури дохилии Русия сипосномаи расмӣ гирифт. сипоснома «Пулис аз шумо миннатдор аст» ном дорад. Баҳодуров ҳарчанд хурсанд аст ки кори ӯро қадрдонӣ карданд, вале ҳайрон ҳам аст ки чаро матбуоти Русия аз бурдани номи зотгоҳи вай парҳез мекунанд. Алиназар донишҷӯи факултаи молия ва иқтисоди донишгоҳи Талияти ва Зодаи вилояти мухтори Кӯҳистони Бадахшон аст. ӯ рӯзи 11 апрел ба Радиои Озодӣ гуфт охири моҳи март баъди берун омадан аз ҷои кор марди мусаллаҳеро бо корд ва дастонаш хунолӯ дид ки фирор мекард. ӯ бо корд ҳамла кардан хост. худамро муҳофизат кардам ва ӯро ба замин хобондам. тахминан баъди 15 дақиқа кормандони милиса омаданд, гуфт ӯ дар суҳбат бо Радиои Озодӣ. вазорати умури дохилии Русия мегӯяд, Баҳодуров дар боздошти ҷинояткори хатарноке мусоидат кардааст ки ронандаи як мусофирбарро чанд корд зада аз ҷои ҳодиса гурехтааст. барои ин шуҷоат, ба гуфтаи вазорат, Хайрулло Аҳмадхонов, сардори пулиси шаҳри Талияти, ба Алиназар шахсан сипосгузорӣ кард. Алиназар ки варзишгар ҳам ҳаст, мегӯяд ин корро барои он накард ки касе ба ӯ раҳмат гӯяд ва ё аз кишвари таваллудаш ном барад. Ба қавли ӯ, ман вазифаи инсонии худро иҷро кардам. чӣ гуфтанд ё нагуфтанд бароям муҳим нест. хабари Вазорати умури дохилии Русияро расонаҳои гуногуни ин кишвар нашр карданд, вале дар ин миён аз кадом кишвар ва намояндаи кадом миллат будани ҷавон ба истилоҳ фаромӯш шудааст. баръакси хабарҳои манфӣ ки бисёре аз матбуоти Русия рӯи он таъкид мекунанд. дар ин байн Марат Маҳмадшоев, рӯзноманигори тоҷики муқими Бишкек, мегӯяд, ин як дардест ки солҳо боз аксари расонаҳои Русия ба он гирифторанд. рӯзноманигори тоҷик афзуд, 10 соли пеш ҳам ин тамоил буд ки расонаҳои русӣ ба кори хуби муҳоҷирон таваҷҷӯҳ намекарданд, вале аз хурдтарин кори бади онҳо ҳангома месозанд. ва Иброҳим Аҳмадов, сухангӯи намояндагии Вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолии Тоҷикистон низ гуфт, борҳо аз чунин амалкарди расонаҳои русӣ эътироз карданд, вале бенатиҷа. ба гуфтаи вай, дар дигар ҷой як ҷавони тоҷик 3 нафарро аз сӯхтор наҷот дод ва худаш ҳалок шуд, аммо ҳеҷ расонае аз ин қаҳрамонии ҷавони тоҷик номе набурданд ва нанавиштанд. ва бояд ёдовар шуд ки ҳудуди 1 миллион нафар аз шаҳрвандони Тоҷикистон дар Русия кору иқомат мекунанд ва як замон сиёсатмадорони Русия онҳоро хатари хазандае барои амнияти кишварашон номиданд. ба дунболи сиёсатмадорон, матбуоти Русия чӣ давлатӣ ва чӣ ғайридавлатӣ вожаҳои муҳоҷир ва тоҷикро дар сархати хабарҳои ҷиноӣ ҷой медиҳанд.
وکیل دفاعی امید حکایتوف جوانی که میگوید از سوی کارمندان پلیس شکنجه شده است از دادستانی طلب دارند که دو کارمند پلیس متهم در قضیه پس پنجره کشیده شوند. به گفته وکیل دفاع این کارمندان پلیس با هر راه و اصول حکایتوف و نزدیکان او را مجبور دارند تا از دعوایشان دست بکشند. امید حکایتوف دعوا دارد که دو کارمند شکده نویه فردوسی او را مورد لطوکوب قرار داده به اصطلاح حیاتش را سوزانده. در لطوکوب امید حکایتوف دو کارمند پلیس زبید سنگین مرودزاده و دودرف متهم می باشند. نسبت آنها با قسم سیوم ماده 316 یا برآمدن از حد وکالت منصبی پرونده باز شده است. از روی این اتهام با آنها از 5 تا 10 سال زندان تهدید میکند، ولی فعلا آنها با شرط بیرون رفتن از جای زیست در آزادی و سری کار میباشند. گلچهره خلمت و وکیل دفاعی امید حکایتوف میگوید از روی قانونگذاری این کارمندان پلیس باید به حبس پیشکی گرفته شوند و نباید در آزادی باشند. محض در آزادی بودن این دو کارمند پلیس به گفته خلمت و به تفتیشات خلل رسانده استوده است. وکیل دفاعی امید حکایتوف در حال از فشار به زیر حمایه شکایت دارد که مقامات میگویند دو کارمند ملیسه هنوز سر کار میباشند. روز 10 اپریل در ریاست کارهای داخلی دوشنبه به رادیو آزادی گفتند منتظر خلاصه های سنجشند. به گفته همصحبت ما تنها بعد نتیجه اکسپرتیز تصمیم نهایی درباره زبید سنگین مرودزاده و دودرف گرفته می شود. قضیه لطوکوب امید حکایتوف ساکن 38 ساله شهر دوشنبه نگرانی‌های زیادی را در پی داشت و فعالان جامعه شهروندی و صدها کاربر شبکه‌های اجتماعی تقاضا کردند تا عاملان لطوکوب این جوان سخت مجازات شوند. امید حکایتوف را روز 31 مارس امسال با نشانه‌های آسیب عضوی تناسل مردانه به بیمارستان بردند. او میگوید دو ناظر منطقوی او را شدیداً شکنجه کردند. و چون همیشه بینندگان عزیز در پایان صحبت نگاه میاندازیم به قرب اسعار خارجی در بانک‌های تاجیکستان که برای امروز از سوی بانک ملی چنین تعیین شده است. $1 با 9 سومانی و 43 درم، 1 یورو با 10 سومانی و 64 درم و 1000 روبل روسیه با 145 سومانی و 80 درم خریده و فروخته می شود. در 12 دقیقه که من با شما صحبت کردم امیدوارم توانستید برای خود خبرهایی که مهم بود بفهمید و تشکر میگم که ما رو تا این دم همراهی کردید و همین گونه شما رو بعد از کمتر از 3 ساعت دیگر در تقدیم سرخطهای روز با خبرهای تازه و در برنامه خبری با گزارش‌های جالب منتظرم.